وثيدي دي توالين تيكو 5 نفقينا بوساكي غادي ليسي مونريال ديال النوميرو ايديو سوفرانا كي سين يزلسن سوازن سن ويدي مسمى سيل كي دي نو اكيد لا بلو ميزون يتيدي دي مونريال سي 2010 ميسنت ميزار وكي ضامر اي تامر ما ينير زوف الكامر. أزول رشيد أزول ويدي ديسلن. أثن أمبر نحكي في كيس سوزل كان كيكين دماغوث من سنيد لسان نتميزال توصل دا مونريال 2010 ويفنى دينا تشينيا وغير فلاي بلا نبدو تسقسيين. أكيد نعم كي اللي كي ميزار ناد جناد غير دينا غنروح غير تكنيكو مع الزوغون. دونك ابري فوالا جيراك تكنيك ني نروح نخدم ليتيراتور الجي. دونك صرا سينيس كواسن الفرنسي تمورت غنروح على فرنسا كيما القرايه 2006 نروح على فرنسا صافي غادينا سميتها الدكتوراه نو 2009 2010 نروح على كير مونريال. تنميت عبر سقسيم زوارو ثوغير كيتنا في زوارا سين يدلسن وين مسمار سيل كي دي نو سيل كي دي نو هكا وين تيني دي قارن دينا او اكيد لا بلو ميزون او يفونا دينا دا فشوت مساين كي سين يدلسن كي تسوزل هنا كي سيل كي دي نو تحكى تقصد كيون لي مامي ديوسان اليوث تدارت القبايل فغادي تشيخ دينا. En fait, chez Antid, ça fait beaucoup c'est qu'il des beaux évadés de la tasse تمثال مش الغاشي الناس مش تربين دريان وانا مش ارسم تلاوين وانا مش tasse تمثال يقعد لي تدار مزداني تدار ثاني قال جا انت يخدم كان شغليست وغاد كديو تقشيش تي المزيف تان الماث يسداويت تناس خطا فوالا كوني نقراو خاطي فكرت تناس خاطيه صافي سيل كي دي نون صافي دينا نون بور بروميي نيفو دو لا ليكتور كني قارون. لا بلونيزون تحكود تقصد كيون المزير غا توجور كيردي تدارت نتا كواس مشطوح ما تبغيض يتوحر شويه تدارت بوكو دو فيولونس يبواس بون مي كوميم سي انتيغري تعيش لينا كذا تدارت من تما 100 نظام يبواس راسي وتقسيطه كي ما تبغيض يتواكس في السر صافي يروح يرول بور فيو لو روغارني الغاشي يروح لتمدينت دينيت مدينتي موقعد انو ذا خديم يفاد خديمونو كو ذا خدم صافي سكشميت الاسلاميزم اسماء كني بدا ناكو تسكر لي زيفينمون ني دي بدا لا ديسيني نوار كي كان بدانا كني صافي نساي وعرس يقيمي في مدينتي يغدر تدارت مي يغالد دوايض النظام يغالد يبغى يفدرك وازن ديالك يعني يحفظ يثمثين تبغى تدياوي سورتو في الدين يبغى تدياوي تدارت ابري مي كوم يسعى الخير ديالنا ديال بلاد النيف بدا نخدم لك وشغل نسن يروح دير تصار قلنا سي خمنا كنا الشهر قبل هذا يروح رد تصار يروح يتبعير فرافن فوالا بغا تجا وين يمغري انا ديال مشيت فوق هكا اتجري مغرد كي توليم هكا هاتا تيداهم كنا توليم امشي شوف شي يحكوا اوغان كي داك زول كان زعما كافن دي تغارين تنظينين امازون جيماجين ايباي لا يثمورت بوكو بلوز اكزاكتومون في زوزو كايت الجي شو تزغيكين الدفاع celle qui dénonce for de Richa El-Sam, la plus maisante for de Imro. ديمرو دخل متزغيك الحي مثلا حسين لوني تبغى 19 دوين كان غزال يسكلا تقبليت ذي قبالين كتابونا كي غافين ويشدني كتمتسينا من يشبان ذميرو قران حسين لونيا يشبح وين يتسالوا حملا وين يتسالوا دابا من القران يزديق دابا يوهام في السكلا اسقسينا وسين امر من غرا كي ونقالنا كي غير كي نتولي كي لا تكين
مش نسميها كي صوميت سي ان بو درول خاطر لا فيها لسان رجال انونس يعني ونا في وانا كاتشينا هاف اعمار ولد ايت عمر il a raté sa vocation d'être un humoriste. C'est vrai, Nala. Ah, bon, dans la vie, c'est rare, d'ailleurs, quand j'essaie de faire de l'humour, plus j'ennuie, plus les gens qu'autre chose. Maintenant, l'humour, j'adore beaucoup, j'aime beaucoup. Malheureusement, l'humour dans un roman. Qui tu vas lire un gars, mais qui tu vas ما قلنا كني حديث كني رفيق نجارسن تقصيران ça veut dire langage يسرح après même si انا نهضر في لي سوجي لان grave sérieux mais ماشي كني شي طوح نيط صاي toujours à côté de nous déjà كيما روغ قال لي نوت تحسوا اماكن اللي راك ذي حبيبهم ديال رفيقان صافي سي بور سا لا فصا داخل بون قال لنا شو كورا دونا في غنديرون الا ما تغرضون قال تسيلي ما كنا ولاش ما كنا قراك تواليض يا حبيب مي تقصر نيارسن صافي يتينا لي جوجمون بوكو موان دو جوجمون اتريك كني قال المورال نا بوليتيك نا شغل سي ان مومون فيستيف شغل ما كنا voilà donc مثلا كاين قال لك pour moi c'est un moment festif ونافرون ديرون تسمينا كانوا نافرون هذه لي اوفير en quelque sorte خاصه داخل الحوايج لو كان dans la vie compte c'est choquant mais داخل بونغال c'est autre chose on est dans un autre domaine je pense voilà je me mets dans la peau ما قراك اللي حبيبنا تصلصان تقصير صافي دايما تقوى شويه في الصاد داخل بونغال ناكينينو بين اللي انا قد الصح شو ديبول هاو دعني امر ما ترضكيت ونقالنا كينيك اذا كان لنسين وذما هنا كان يشد لنا السبتيت نتنسلمت مع الاسلاميزم بوليتيك الى جعفر بوليس بونغال celle qui dit non et puis عقبه la plus misante كي راسنا كي سين وذما وين كي راسنا كي شطح خالد فرانسيس une sympathie. Est-ce que dans ça, les islamistes, ils méritent la sympathie? Là, les islamistes dans la vie, parce qu'ils sont très là maintenant, il y aurait un personnage de roman, il ne faut pas les caricaturer. خاطر مولاش البيرسوناج هنا يسعوا زرغار في الدين الصغير يسعوا ان انتيري ليتيرير بصح ما تسيكل لي بيرسوناج كي ساعه نطاس لي كاليتي نظن انا ما دي فوا خدم الحوايج اماكن مشى دينا ثورا نسيكل كيما نسيكل يونس ليكستيريور سي اماكن سي دي بالمونطوز سي انتربيلون لي بيرسوناج ني سو انتريسون l'ambiguïté ça a quand même beaucoup de qualités mais des fois خدم الحوايج اماكن سوهمنت bizarre voilà surtout pour quelqu'un bon on connaît un peu pas l'idéologie islamiste ديال سيون جامي صافي نشوف هذا كاش لا لوجيك اللي داخل المخيس بك هذا خما كان هذه مساينا ميكيا pourtant l'évolution du personnage on voit bien que c'est pas un débile mental au contraire il a beaucoup de qualités بالك une personne ordinaire on s'arrête بعد صافي à la fin l'ambiguïté on se pose la question à l'aveuglement ça fait des noces sur l'aveuglement qu'est-ce qui fait que personnage qui ça a les qualités mais il agit de cette façon il en quelque sorte on se pose des questions à ce l'aveuglement idéologique qui c'est intéressant dans le sens où une personne نيرون خاطر مساك ريالمون مساك لي زافيغلمون نكوني بلا ما نزرثن سي فاسيل نولي لافيغلمون بايض ولا وين c'est par exemple on peut méditer sur l'aveuglement humain des fois il est extrêmement intelligent mais parce que ils sont aveuglés par quelque chose par des convictions tellement profondes qu'ils veulent pas de discussion et خدم الحوايج qui sont complètement bizarres ça là لما جلسي جو اكسترابولي ça qui donne par exemple un ويد دينا تولي Jean-Paul Sartre يمكن c'est l'un des plus grands esprits humains
très très intelligent, mais Smith, par exemple, comment il a été un peu aveuglé par rapport au communisme. Mao Tse-tung, le communisme chinois, il torturait les opposants et il les a complètement des choses abominables. Il était au courant de ça. Il était au courant de ça, mais il n'a pas dénoncé. Qu'est-ce qui se passe? C'est-à-dire, on se pose une question, un grand esprit Amina, il est aveuglé par rapport à quelque chose, il sous-somme, mais parce que, bien alors, on pense peut-être, voilà, on se pose des questions, est-ce que c'est pas un aveuglement parfois juste comme ça, humain, psychologique, qui empêche de voir les choses telles qu'elles devraient être vues normalement? Voilà, je pense que c'est ça. تنمي فاهمة قيمتين يسقسيا يلا سقسيا يشد ونقالي ثوغيضا مزوغون سال كي دينا نولا ديس اعمر تخمد كي كينود ماون نتولاس قص قود ماون نتولاس يمكن مثلا دي تيكتيوين نسات ماون مكاهنة نجية ليلى امل ودغا واش جبضات تتولاس نقول قال لك إمكاناً est-ce que la présence des youth تحكيت كي تلاق دولا قاعدين كي de cette façon فما d'abord غادي نقلقي يرى مكن وقي لا بلوميزون والسيناكيا يرى de façon كي دينا لينيير صافي حكيت كتقصيت بوقشيش مزير مي سميه مقارن جون ادولت ذاك مكن là, plusieurs. C'est narratif, c'est un peu une composition polyphonique. Plusieurs récits. Pour moi, les facettes, c'est des facettes différentes adoptées et la société par exemple, Lila, elle est cynique sur le titre de les valeurs. Pour elle, c'est un nom à toutes les valeurs existantes et c'est tout. Là, il y a bien sûr le matin des contre par l'action, déjà elle agit, c'est-à-dire c'est un nom qui n'est pas l'action par l'action. Lila, c'est un nom par cynisme. Là, Nadjiania, c'est avec de l'indifférence. Le mec elle est fermé à tout, pas de ni affection avec son conjoint, ni son entourage. Le mec s'est enfermé dans son monde. Là, Amel aussi, c'est là, mec bon, et le mec il était un peu choqué, déçu, s'abandonner à c'est une dépression. Une dépression, ça veut dire mec qui rend là il faut dire c'est le kemalis. Il a pour moi un nom métaphorique dans le bungalagien, plus général, mais bon, il est entre les lignes, il savait dire c'est au lecteur mais raha ou les sakias des walia هذا walia voilà, donc il y a plusieurs portraits, c'est des facettes différentes qu'elle peut adopter une fille presque dans notre société. هكا سلام داما ومرو عمر التمر لكن هذا اللي سكينس السلكي دينو تني دينا اوهو السبعه تولاس هي اليوث الكاهنه نجيه ليلى امل خاردالا يتمثل داك التيدير اكن تولي نتات يا اليوث وذرت دوين ما سلك كيشي دينا عمر هذه حاجه بنادم هذا حد ديار تكتفكي كنا ديال زار داشو كيغلان كيفغن السفير نولا غن كاهنه نجيه ليلى امل ايواشو يتقار اوهو يتمثل سي بور سا بغا تفهم ايواشو ونقال لك اسمي سالكي دي نو يند دارنا مر دا كان ونقال ويسين بلوميزون ماشي ضربا وذ ماون ديون بوذم كان ديون مقارن حسن كي يفكيس سين سنة تودرين ما تبس اسميكا تودرت قبل هذه ملال
العقبه اكتشفت مجمله العقبه هو يفن اعمار تصمد لا ميتامورفوز نعرف لكن هذه تودرت نحسن مكيد لها بصح هكا قدرنا تريد اللي ساكي زمر هكا كيفيوث لينيير لا تسنف ما زمر دينا ذاك لا تسنف تودرتي تودرين ناس تودرين ما زمت سي دي فيلاج نا خاطر ها تودرين سي دي فيلاج غدا هذا صح هذا صح صالح ايه كنسقسي ما نسقسي العام داكور صافي دو في صافي لا يوث سميلا هذا مشطوح حتى دارت كيبدا كنا نمد سميه روح من 900 نظن باي مخالف شي طوح مي سا بروبر في اسمي دي ملال الاسلاميزم لي كومبليتومون ميتامورفوزي دايوغ يغال دارت بغا دارت كامل تير دي انا من سام اسني صحفوا كالكي سورت كاس كيفو فير يغال دا اما كنوري هدا سيني وري عاش دينا وري سين سكي سباس يغال دا ماكينه يناك تودرت ناكو سنيت قبل نيكزيست بلو ما دينا ثورا شغل توالا الاسلاميزم كيما نساعد لي جون تروحوا دي فوا روحنا هذه نيت الدار روحنا التمدين سكوا ساعه ماين 6 وقرن دوغال دويفيا ما كي لا بلانيت نورني دوسان شغل ما تفكر ميتافور انفورماتيك نكوني انا غير ناكو كون جينيرال نخدم لي ميزاجور اون فونكسيون ليكسبيريونس لنا باش نديكوفري شغل ما صعيب ما ذكر ذكيونهم كوان ما فوار ذكر كوان في 10 نظام لي زيكسبيريونس نتبدل شي طوح مي نتغير توجور لي مام سيتادير تقيمو فيها هذوم داك اللي كنزري 20 سنه كيا تاخذ بالك كيف الدور سي توجور لا بيرسون مي الاسلاميزم ماشي في الاماكن ماشي اللي ميزاجوري يخدم سور البلان انفورماتيك اما كتوري ضرب ماكينه تفورماتي الغاشي تانستالي un nouveau logiciel et puis il fonctionne juste ce logiciel ni nouveau tout le reste n'existe pas حسن سميت يغال تدارت انه لا كل حاجه كاينه هو يقول شي القران انه لا القران ça n'existe pas et puis اماكن اللي بروغرامي فيهم de faire du prosélytisme احصاء باش نتدارت تمسخر الفلاس يحصل تمسخر الفلاس معناه يتكمل خاطر نتا بور لوي سي سون دوفوار سي ان دوفوار غادي يخدم البروزيليتيزم مني فوالا الى لي شونجمون لي امبورطون كي نعاود بيرسونيلمون سنا ديجا ويذ سنا كي الغاشيه سما نزري على شحال هكيا ونطبطون غنكشف من الاسلاميزم كي توري ربما كنت ما كاع الغاشيه وثنا قرار ماشي هكا ذاك تمسريت ماشي تسيتورا نهضر نمشي رساعه نمشي وين ميم تمسريتي تبدل تمسريتي تبدل لك سي دي تيرم جامي سيراسن اي بي ان ريزونمون دي غاف دي الناس سي كومبليتومون اون اوتر هيستوار سي كو الدنيا اماكن اون افير ا اون بيرسون توتالمون ديفيرونت شغل فورماتي انستالي الناس ان لوجيسيال نيرون حسن سي باسي كوم سا Par contre, il y a une chose qui m'a attiré l'attention. Asmi là, Hassan, le personnage Hassan, le tempérament, il se laisse aller. Bon, c'est pas quelqu'un de. Il suit toujours, c'est-à-dire il réagit tout le temps, il n'agit pas. C'est pas quelqu'un de proactif. Asmi, l'idéologie islamiste, en quelque sorte, hésite avec des convictions, avec une foi très forte. Et ça fait, la conviction, ça fait de lui quelqu'un qui, quand même, يخدم الحاجة ماشي دايرة تصارى قلنا يسحمنا كنا يسكسم في السالة دايرة تصار de façon très violente. C'est pas n'importe qui peut faire ce qu'il avait fait. Et je sais pas, المغاربة الإزمة دي سقسياس تنوات. Est-ce que بصح سمي الصدرة كنا مازالت مزاي 15 16 ans سمي ديوغال c'est un jeune adulte 20 22 ans comme ça. Zma il a l'âge qui compte aussi, mais je pense aussi on peut dire vers Yorald parce qu'il a une conviction et il se dit qu'il a le courage, il se dit qu'il ce qu'il faut faire pour agir comme il le pense. Est-ce qu'il a un réfouach, c'est autre chose, mais effectivement Yorald c'est un personnage complètement différent, il a complètement changé.
Zara, on a la zma d'énergie qui nous touche, oui, je me calme dans l'analyse littéraire, un roman d'apprentissage. Ça veut dire que les jeunes, un jeune, il peut à peu près, un parcours à peu près d'un jeune, comment il apprend sa vie. C'est quoi la trajectoire, bien sûr. زعما يروح على الاسلاميزم زعما يروح عند النظام مي واقي سي باركور كيون يروح ملي كيبدا تدار تيقول يوغا اسلاميست et puis à partir du moment du islamiste c'est une vie tout à fait différente à Mzouarou. C'est pas une suite mais c'est une rupture totale. ودانيا ضروري تولي غطاس تاكي كده على لي دينا ديسينيتاس سيتواشولين تقباليين يقول لنا كي كان يعقل سكسن دي مون دو فامي غالن اما تولس ما داراش يعني ها تخشي تقباليت كبد غودرار سلي فالور كابيل تروح تغندي لونيفرسيتي ديال الجير هذه لا ريزيدونس تدخل ديك توصل الحجاب تغالط الحجاب تغالط كود العقلياني داني كنت تولي تمثيل تقباليت تمثيل Exactement. Et maintenant, تخشيش تمثيلنا ناقشيش تفضل الزيكي لا كول bien très bien. كوزين فوزات مقرب مليح ما دوغ على كنياس الحجاب مليح شو على ما كاين كتشينا كذي وني ديروح ان étranger complètement كيف شغل سي le même fonctionnement alors que تصرب ما كني شغل بالك تصرب شغل بغيت مثلا وتماك ذو ماسد mais à partir du moment تاع الحجاب ذاين كتشينا complètement un étranger. يمكن توا ما تروحون كان كي بدلن قيم كان انسان على ريغلا مي لنكرا يزامبوز لو بوين دو فيو اي دوطر مومب دو لا فامي داك كي يخلقن شوا اللي تواشولين وداني ولا كاينين Exactement, non, exactement. C'est ce qui s'est passé. Hassan Nemid, il y aura le dama qui n'a exactement, il se vers Cheikh Ned Youssef dans celle qui dit non. Youssef dama qui ne savait pas, Youssef dama qui n'a mission à vivre de couloche. Pourtant, personne lui a dit ça. Les mamniens, celle qui dit non, on a chez Anti Devan, c'est clair, c'est sa mission. Mais Hassan, juste formaté de logiciel islamiste, واحد وحدس يوغا كيما ديكا ثاني يتجمع يبغى يفدر ثان comment ça fonctionne. C'était comme ça. C'est un peu partout et effectivement c'est des romans réalistes, c'est pas fantaisiste. يحكوا لنا نظرون سودري يعني تقمط سيتي لو تمثيل تقباليت زعما كاتيغوريزي لي كاينك سي دي سوسيولوجيك كي بيف ايدي ان بو لي سوسيولوج من كومون ما خاصك لا Dans la littérature, il y a toujours de la sociologie. C'est sûr qu'il y a un peu de tout. La littérature, elle englobe tout. La sociologie, c'est la poésie, il a couleche, la psychologie, il y a tout. Dans un roman, c'est une vie, en quelque sorte, c'est une vie dans un roman. Donc, on peut tout trouver, effectivement. Un sociologue peut s'intéresser à ça. Celle qui dit non, youth canadien québécoise صار يسجل en bas j'ai pas pensé à ça en tant que science politique voilà ça m'a ouvert en quelque sorte les yeux les façons de financer les islamistes qui financent qui financent l'idéologie. À un certain moment, ils ont décidé de faire la guerre. Ils font l'idéologie, c'est le commerce. Voilà, c'est ce qu'elle m'a dit. Un sociologue, il peut trouver quelque chose d'achol. Un prof de sciences politiques, il peut trouver quelque chose. C'est ça, normalement, en gueule, il englobe tout ça. تنميتيك فون قال لنا كيا مثلا ويثي دي تولين تي كيو 5 ما تصاوب ماشي كلا ديك السن تدير ما كيدنيا توت لي بلاتفورم ديديسيون كتيرين كذا الموضوع لانيا كاين تفهم اثنين سين لي ليبرير اما دي تيزوزو ديال كايف توفيرت ولا ديال الجزائر ثمناخ كي كاين وساتا كارا وسكسين كامو توسما يامبا التامر يسعى يصنفران بزاف Oui, bon, le confinement, il y a ça rate quoi.
Ça fait, oui, oui, ça, je suis en train de corriger un roman, ça veut dire, dans la phase finale. D'accord. Donc, même différentes là. اوكي في حال ماني راك فاش ديز مسلاي ما شاف نولي ما ديفا ما ادنا دي- وين تدويني تدوين تدوين النظام اكي كاين لو ساتا كاعك جاك دينا ضواليك انت كاع عمر فأنا ميرثا رشيد ميرثا في الفقاكي يعطيك الصحة بي حمل عطس لي زيميسيون تخدمهم سي صافي فريمون بليزير ما ولا تيكو 5 فوالا تنميرث سي تو صحيح رشيد تنميتي كاما ما ذكنويكم في دقيقه نسيان مليل ويلي النظام زود ما هو النظام ديس انت النظام دينا قيمه دي ثلويث